جيڪب آباد کان اوهان کي خبر ڏيندا هلون بيرو چيف وسيم اقبال جي رپورٽ مطابق ضلع Jacobabad Shambi Shah check post رشوت جو ڳڙهه بڻيل ذريعن مطابق چيڪنگ جي نالي تي وڏي مقدار ۾ رشوت عيوض ايراني تيل، اسمگلنگ جو سامان، چرس، آفيم، هيروئن، موبائل آئل وغيره وغيره پاس ڪرايو وڃي ٿو پر افسوس جو اهڙن اهلڪارن لاء ڪا به انڪوائري نٿي ڪرائي وڃي. تازو ڪالهه هڪ مزدا گاڏي جيڪب آباد شنبي شاهه چيڪ پوسٽ انچارج سرور بروهي جي سرپرستي ۾ اسمگلنگ ٿيندڙ تيل شنبي شاهه چوڪي کان ڪراس ڪري شهيد عبدالجبار رينجرز چيڪ پوسٽ تي ٽرڪ کي هٿ ڪري ڊرائيور کي گرفتار ڪيو ويو ۽ 550 ليٽر ايراني تيل هٿ ڪيو ويو. شاهه انهن انهيء گاڏيء کي چيڪ نه ڪيو هوندو جو گاڏي باآسانيء سان شنبي شاهه چيڪ پوسٽ تان پنهنجو پاڻ ڪراس ٿي وئي ته پوء اهڙي چيڪ پوسٽ جو ڪهڙو فائدو جو ڏوهاري باآسانيء سان هليا وڃن. S S P Syed Amir Abbas Shah کان مطالبو ڪجي ٿو ته شنبي شاهه چيڪ پوسٽ تان انچارج سرور بروهي کي هٽايو وڃي ۽ انهيء جاء تي ڪنهن ايماندار ۽ فرض شناس کي تعينات ڪيو وڃي ته جيئن ڪو به ڏوهاري بچي نه سگهي.